بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر. بۇ ھەپتىلىك ئىستىقلال خەۋەرلىرى پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر، ئالدى بىلەن بىز دىققىتىڭلارغا بۇ ھەپتە ھۇزۇرۇڭلارغا سۇنماقچى بولغان خەۋەرلىرىمىزنىڭ ئاساسىي مەزمۇنىنى تونۇشتۇرىمىز. دىققىتىڭلاردا، ياۋروپا پارلامېنتى خىتاي تۈرمىسىدە ناھەق يېتىۋاتقان ئۇيغۇر زىيالىيسى ئىلھام توختىنى ساخاروۋ مۇكاپاتىغا رەسمىي نامزات قىلىپ تاللىغانلىقى ھەققىدىكى خەۋىرىمىز بولىدۇ. بۇ 15-سېنتەبىر چۈشتىن كېيىن ياۋروپا پارلامېنتىنىڭ رەسمىي تور بېتىدە ئېلان قىلىندى. شۇنداقلا يەنە تۈركىيە مەتبۇئاتلىرى قۇربان ھېيت مەزگىلىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلدى ماۋزۇلۇق خەۋىرىمىز بولىدۇ. خەۋەرلەردە ئۇيغۇرلارنىڭ قۇربان ھېيتنى ناھايىتى قاتتىق كونتروللۇق ئاستىدا ئۆتكۈزگەنلىكىگە دىققەت تارتىلدى. شۇنداقلا يەنە تايلاندتىكى ئىككى ئۇيغۇرنىڭ سوتى يەنە كېچىكتۈرۈلدى ماۋزۇلۇق خەۋىرىمىز. 15-سېنتەبىر پەيشەنبە كۈنى بانكوك سوت مەھكىمىسى ئىككى ئۇيغۇرنىڭ سوتىنى يەنە كېچىكتۈرگەنلىكىنى، سەۋەبنىڭ بولسا يەنىلا بۇرۇنقىدەك تەرجىمان مەسىلىسى ئىكەنلىكىنى بىلدۈردى. بۇ ۋە بۇنىڭدىن باشقا خەۋەرلىرىمىز دىققىتىڭلاردا بولىدۇ. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ئىلھام توختى ساخاروۋ مۇكاپاتىغا رەسمىي نامزات قىلىپ تاللاندى. خىتاي تۈرمىسىدە ناھەق يېتىۋاتقان ئۇيغۇر زىيالىيسى ئىلھام توختى ياۋروپا پارلامېنتى تەرىپىدىن ساخاروۋ مۇكاپاتىغا رەسمىي نامزات قىلىپ كۆرسىتىلدى. خىتاي تۈرمىسىدە ناھەق يېتىۋاتقان ئۇيغۇر زىيالىيسى ئىلھام توختى ياۋروپا پارلامېنتى تەرىپىدىن ساخاروۋ مۇكاپاتىغا رەسمىي نامزات قىلىپ كۆرسىتىلدى. ياۋروپا پارلامېنتىنىڭ رەسمىي تور بېتىدە 15-سېنتەبىر كۈنى چۈشتىن كېيىن بۇ خەۋەر ئېلان قىلىندى. ساخاروۋ مۇكاپاتىغا ئادەتتە نامزات قىلىپ كۆرسىتىلگەنلەر ئىچىدىن ئەڭ ئاخىرىدا ئۈچ نەپىرى رەسمىي تاللىنىدىغان بولۇپ، ئىلھام توختى ئەنە شۇ ئۈچ نامزاتنىڭ بىرى بولدى. بۇ خەۋەر چەت ئەللەردىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە پائالىيەتچىلىرىنى مەمنۇن قىلدى. ھەرقايسى تونۇلغان كىشىلىك ھوقۇق ئاكتىپلىرى تىۋىتتېر تورىدا ئېلان قىلغان سۆزلىرىدە ياۋروپا پارلامېنتىنىڭ قارارىنى قارشى ئالدى. ياۋروپا پارلامېنتى تاشقى ئىشلار ۋە تەرەققىيات كومىتېتى تەرىپىدىن كۆرسىتىلگەن قالغان ئىككى نەپەر نامزات بولسا، تۈركىيەلىك ژۇرنالىست جان دۈندار ۋە قىرىم تاتارلىرىنىڭ كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى ۋە سىياسەتچى مۇستافا جېمىلوۋ قاتارلىقلاردىن ئىبارەت. نامزاتلارنىڭ ھەر ئۈچىنىڭ تۈرك مىللىتىدىن بولۇشىمۇ ئالاھىدە دىققەت قوزغىماقتا. ساخاروۋ مۇكاپاتىغا نامزات كۆرسىتىلگەن تۈرك ژۇرنالىست جان دۈندار تۈركىيە مىللىي ئىستىخبارات تەشكىلاتىنىڭ سۈرىيەگە مەخپىي ھالدا نەرسە-كېرەك ئېلىپ ماڭغان يۈك ماشىنىلىرىنى مەتبۇئاتتا ئاشكارىلاپ، تۈركىيە سۈرىيەگە قورال يۆتكەۋاتىدۇ دېگەندەك ئاساسسىز خەۋەر يازغاندىن كېيىن، سوت مەھكىمىسى تەرىپىدىن قولغا ئېلىنىپ، دۆلەت مەخپىيەتلىكىنى ئاشكارىلاش جىنايىتى بىلەن 5 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ئىدى. ساخاروۋ مۇكاپاتى ياۋروپا پارلامېنتىنىڭ ئەڭ ئالىي كىشىلىك ھوقۇق مۇكاپاتى بولۇپ ھېسابلىنىدۇ. ياۋروپا پارلامېنتىغا ئەزا دۆلەتلەر 11-ئۆكتەبىر كۈنى ئۈچ نامزات ئۈستىدىن بېلەت تاشلاپ، مۇكاپات ساھىبىنى بەلگىلەپ چىقىدۇ. نۆۋەتتە كۆزەتكۈچىلەر مۇكاپاتنى كىمنىڭ ئالىدىغانلىقىغا قىزىقماقتا. ئۇيغۇرلارنىڭ سىياسىي ۋەزىيىتىنى يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتقان ئاۋسترالىيە لاتروب ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى جەيمىس لېيبولت بۈگۈن ئۆزىنىڭ تىۋىتتېر تورىدا ساخاروۋ مۇكاپاتىغا ئىلھام توختىدەك مۇۋاپىق نامزات يوق. ياۋروپا پارلامېنتى ئەزالىرىنىڭ خىتاينىڭ بېسىمىغا بويۇن ئەگمەيدىغان ۋاقتى يېتىپ كەلدى، دەپ يازغان. ئىلھام توختى گۇرۇپپىسىنىڭ قۇرغۇچىسى ۋە ئاكتىپ ئەزاسى ئىلھام توختىنى ساخاروۋ مۇكاپاتىغا نامزات كۆرسىتىڭ ناملىق ماقالىنىڭ ئاپتورلىرىدىن بىرى بولغان فرانسىيەلىك خىتايشۇناس پروفېسسور مارى ھولىزمان خانىم ئۇيغۇر زىيالىيسى ئىلھام توختىنىڭ ساخاروۋ مۇكاپاتىغا ئەڭ لايىق نامزات ئىكەنلىكىنى بىلدۈردى. ساخاروۋ مۇكاپاتىنىڭ مەنىسى ئەركىنلىك دېمەكتۇر. ساخاروۋ مۇكاپاتى ئەركىنلىك ۋە كىشىلىك ھوقۇقنى قوغداش يولىدا بەدەل تۆلىگەنلەرنى قوللاش، رىغبەتلەندۈرۈش مەقسىتىدە 1988-يىلدىن باشلاپ تەستىقلانغان بولۇپ، ھەر يىلى ئۆكتەبىر ئايلىرىدا بۇ مۇكاپات مۇشۇ ساھەدە تۆھپە ياراتقان شەخس ياكى تەشكىلاتلارغا بېرىلىدۇ. ساخاروۋ مۇكاپاتى يەنە ماددىي ۋە مەنىۋى قىممىتى يۇقىرى بولۇپ، 50 مىڭ ياۋرو نەق پۇل قوشۇپ بېرىلىدۇ. مەلۇم بولغىنىدەك، بۇ يىل 27-ئاپرېل بېرلىندا ئۆتكۈزۈلىدىغان ئۇيغۇر مۇھاجىرلار مەسىلىسى يىغىنىدا ئىلھام توختى گۇرۇپپىسىنىڭ رەسمىي قۇرۇلغانلىقى جاكارلانغان، شۇنداقلا ئىلھام توختى مەسىلىسىنى خەلقئارالاشتۇرۇش ئۈچۈن ئېلىپ بېرىشقا تېگىشلىك پائالىيەتلەر ھەققىدە تۈرلۈك تەكلىپ پىكىرلەر ئوتتۇرىغا قويۇلغان بولۇپ، بۇ تەكلىپلەرنىڭ بىرىدە ئىلھام توختىنى ياۋروپا ساخاروۋ مۇكاپاتىغا نامزات كۆرسىتىش پىكرىمۇ ئورۇن ئالغان. خىتاي تۈرمىسىگە ناھەق قامالغان ئۇيغۇر زىيالىيسى ئىلھام توختى بېيجىڭدا تۇرۇپ ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھەق-ھوقۇقى توغرىسىدا پىكىر بايان قىلغان ھەمدە خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن يۈرگۈزگەن خاتا سىياسەتلىرىنى ئەيىبلىگەنلىكى سەۋەبلىك، 2014-يىل 15-يانۋار تۇتقۇن قىلىنىپ، 23-سېنتەبىر ئۈرۈمچىدە ئاتالمىش بۆلگۈنچىلىك جىنايىتى بىلەن ئەيىبلىنىپ، مۇددەتسىز قاماق جازاسىغا مەھكۇم قىلىنغان ئىدى. ئىلھام توختىنىڭ ياۋروپا ساخاروۋ مۇكاپاتىغا نامزات بولۇپ كۆرسىتىلىشى ئۇنىڭ گۇناھسىز ئىكەنلىكىنىڭ يەنە بىر قېتىملىق ئىسپاتى ھېسابلىنىدۇ. تۈركىيە مەتبۇئاتلىرى شەرقىي تۈركىستان ۋەزىيىتىگە كۆڭۈل بۆلدى. خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا قۇربان ھېيت يېتىپ كېلىش ھارپىسىدا يىللاردىكىگە ئوخشاشلا قاتتىق بىخەتەرلىك تەدبىرلىرىنى يولغا قويۇشى تۈركىيە مەتبۇئاتلىرىنىڭ دىققىتىنى تارتتى. خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا قۇربان ھېيت يېتىپ كېلىش ھارپىسىدا يىللاردىكىگە ئوخشاشلا قاتتىق بىخەتەرلىك تەدبىرلىرىنى يولغا قويۇشى تۈركىيە مەتبۇئاتلىرىنىڭ دىققىتىنى تارتتى. تۈركچە چىقىدىغان تۈرك باكىش تورىدا 12-سېنتەبىر خىتايدىن شەرقىي تۈركىستانغا ھېيت نامىزى چەكلىمىسى ماۋزۇسىدا بىر خەۋەر بېرىلگەن بولۇپ، خەۋەردە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا قۇربان ھېيت يېتىپ كېلىش ئالدىدا يىللاردىكىگە ئوخشاشلا باستۇرۇش ۋە زۇلۇملارنى كۈچەيتكەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. دائىرىلەرنىڭ قۇربان ھېيت نامىزىغا پەقەت يېرىم سائەتلا ۋاقىت بەرگەنلىكى تىلغا ئېلىنغان. خەۋەردە يەنە شەرقىي تۈركىستانغا يېڭى كەلگەن پارتكوم سېكرېتارى چىن چۈەنگونىڭ كېلەر كەلمەيلا خىتاي مەركىزىگە بولغان ساداقىتىنى بىلدۈرۈشكە ئۇرۇنۇۋاتقانلىقى، ئۇنىڭ سۆز ھەرىكەتلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى بېسىم ۋە زۇلۇملارنىڭ كۈچىيىدىغانلىقىدىن دېرەك بېرىدىغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. قۇرۇلتاي نامىدىكى تۈركچە توردا قۇربان ھېيت يېتىپ كېلىش ئالدىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئاتالمىش بىخەتەرلىك تەدبىرلىرى نامىدا ئۇيغۇرلارنى قورقۇتۇش ۋە تەھدىت سېلىشقا ئۇرۇنۇۋاتقانلىقى بىر قانچە ئەمەلىي مىساللار ئارقىلىق يورۇتۇپ بېرىلگەن. ئۈرۈمچى كوچىلىرىدا ساقچى ۋە ئەسكەرلەرنىڭ كۆپەيتىلگەنلىكى، مەسچىت ۋە كوچا دوقمۇشلىرىدا ئۇيغۇرلارنى نازارەت قىلىشنىڭ كۈچەيتىلگەنلىكى، شەرقىي تۈركىستاننىڭ باشقا جايلىرىدىمۇ ھېيت نامىزىغا بارغانلارنىڭ قاتتىق نازارەت قىلىنغانلىقى، ئوقۇغۇچىلار ۋە كادىرلارنىڭ ھېيت نامىزىغا بېرىشىنىڭ چەكلەنگەنلىكى قاتارلىق ئەھۋاللار بايان قىلىنغان. شەرقىي تۈركىستاندىكى دىنىي ئېتىقاد ۋە دىنىي بايراملارغا قويۇلغان چەكلىمىلەرنىڭ خەلقئارادىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە كۆزەتكۈچىلەرنىڭ كۈچلۈك دىققىتىنى تارتىۋاتقانلىقى بىلدۈرۈلگەن. تايلاندتىكى ئىككى ئۇيغۇرنىڭ سوتى يەنە كېچىكتۈرۈلدى. تايلاند ساقچىلىرى تەرىپىدىن ئۆتكەن يىلى بانكوكتا يۈز بەرگەن پارتلىتىش ھۇجۇمىنىڭ گۇماندارلىرى دەپ تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىككى ئۇيغۇرنىڭ سوتى ئالدىنقى قېتىم تەرجىمان يوقلۇقى سەۋەبلىك كېچىكتۈرۈلگەن ئىدى. بۇ قېتىم يەنە ئوخشاش سەۋەب بىلەن كېچىكتۈرۈلگەنلىكى بىلدۈرۈلدى. تايلاند ساقچىلىرى تەرىپىدىن ئۆتكەن يىلى بانكوكتا يۈز بەرگەن پارتلىتىش ھۇجۇمىنىڭ گۇماندارلىرى دەپ تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىككى ئۇيغۇرنىڭ سوتى ئالدىنقى قېتىم تەرجىمان يوقلۇقى سەۋەبلىك كېچىكتۈرۈلگەن ئىدى. بۇ قېتىم يەنە كېچىكتۈرۈلگەنلىكى بىلدۈرۈلدى. 15-سېنتەبىر پەيشەنبە كۈنى بانكوك سوت مەھكىمىسى ئىككى ئۇيغۇرنىڭ سوتىنى يەنە كېچىكتۈرگەن. سەۋەبى يەنىلا تەرجىمان مەسىلىسى بىلەن مۇناسىۋەتلىك ئىكەن. خەۋەر قىلىنىشىچە، پەيشەنبە كۈنىدىكى سوت باشلىنىپ ئۇزۇن ئۆتمەي، سوتتا تەرجىمانلىق قىلىپ بېرىۋاتقان ئۆزبېكىستانلىق كۆچمەن ئايال جاۋابكارلار تەرىپىدىن توختىتىلغان. مىرەلى يۈسۈپ ئۇ ئايالنىڭ سۆزلىرىنى ئومۇمىي جەھەتتىن ئۇقالىغانلىقىنى، لېكىن ئېنىق چۈشىنەلمىگەنلىكىنى ئېيتقان. بۇ قېتىملىق سوتتا سوتلاشنىڭ يەنە كېچىكتۈرۈلگەنلىكى، لاياقەتلىك تەرجىمان ئىزدەشنىڭ داۋاملىشىدىغانلىقى بىلدۈرۈلگەن ۋە كېيىنكى قېتىملىق سوتنىڭ 10-ئاينىڭ 13-، 14- كۈنلىرى ئېچىلىدىغانلىقى بېكىتىلگەن. ئىگىلىنىشىچە، سوت مەھكىمىسى بۇندىن بۇرۇن ئاقلىغۇچى ئادۋوكات تەكلىپ قىلغان بىر تەرجىماننى رەت قىلغان. دائىرىلەر دېلونىڭ دۆلەت بىخەتەرلىكىگە چېتىلىدىغانلىقى ئۈچۈن تايلاندلىق ياكى تايلاندتا كۆچمەن بولۇپ ياشاۋاتقان تەرجىمانلارنىڭ بولۇشىنى تەلەپ قىلغان. خەلقئارا قانۇنشۇناسلار كومىتېتىنىڭ بىر مۇتەخەسسىسى فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىغا ئىپادە بىلدۈرۈپ، تايلاند دائىرىلىرىنىڭ نەچچە ئايدىمۇ مۇۋاپىق تەرجىمان تاپالماسلىقىنىڭ چۈشىنىكسىز بىر ئىش ئىكەنلىكىنى، يەنە كېلىپ گۇماندارلارنىڭ ئەدلىيە تەرتىپىدىن ئۆتكۈزۈلمىگەن ئەھۋالدا داۋاملىق قامالغانلىقىنى ئېيتقان. ئۆتكەن يىلى 17-ئاۋغۇست بانكوك شەھىرىدىكى بىر ئاۋات سودا كوچىسىدا پارتلاش يۈز بەرگەن بولۇپ، ساقچىلار بىر مەزگىلدىن كېيىن ئىككى گۇماندارنى قولغا ئالغانلىقىنى ۋە ئۇلارنىڭ خىتايدىن كەلگەن ئۇيغۇرلار ئىكەنلىكىنى ئېلان قىلغان ئىدى. خەلقئارادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە كۆزەتكۈچىلەر تايلاند ساقچىلىرىنىڭ بۇ ھەقتىكى بايانلىرىدا نۇرغۇن گۇمانلىق نۇقتىلارنىڭ بارلىقىنى تەكىتلەپ كەلدى. كەرىموۋنىڭ ئۆلۈمى ئۆزبەك ئۆكتىچىلەرنى ئۈمىدلەندۈردى. ئۆزبېكىستان پىرېزىدېنتى ئىسلام كەرىموۋنىڭ ئۆلۈمىدىن كېيىن كۆزلەر سۈرگۈندە ياشاۋاتقان ئۆزبەك ئۆكتىچىلەرگە تىكىلدى. ئۆزبېكىستان ئۆكتىچىلىرىنىڭ سۈرگۈندىكى رەھبىرى مۇھەممەد سالىھ ئۆزبېكىستاندا ئۆتكۈزۈلىدىغان مۇستەقىل سايلامغا قاتنىشىدىغانلىقىنى ۋە ئۇنىڭدا غەلىبە قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ پىرېزىدېنتلىق سايلىمىغا قاتنىشىش ئۈچۈن تەييارلىقلىرىنى باشلىدى. ئۆزبېكىستان پىرېزىدېنتى ئىسلام كەرىموۋنىڭ ئۆلۈمىدىن كېيىن كۆزلەر سۈرگۈندە ياشاۋاتقان ئۆزبەك ئۆكتىچىلەرگە تىكىلدى. ئۆزبېكىستان ئۆكتىچىلىرىنىڭ سۈرگۈندىكى رەھبىرى مۇھەممەد سالىھ ئۆزبېكىستاندا ئۆتكۈزۈلىدىغان مۇستەقىل سايلامغا قاتنىشىدىغانلىقىنى ۋە ئۇنىڭدا غەلىبە قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ پىرېزىدېنتلىق سايلىمىغا قاتنىشىش ئۈچۈن تەييارلىقلىرىنى باشلىۋەتتى. ئۇ ئىستانبۇلدا مۇخبىرلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، ئىنشائاللا بىز ۋەتىنىمىزگە قايتىمىز. ئۇ يەردە ئەركىن سايلام بولۇشىنى ئۈمىد قىلىمىز ۋە ئۇنىڭدا غەلىبە قىلىمىز، دېدى. ئۇ تۈركىيە قاتارلىق دۆلەتلەردە ياشاۋاتقان ئۆكتىچى پىكىردىكى مىڭلارچە كىشىنىڭ ۋەتىنىگە قايتىشنى خالايدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ ئۆزىگە 15 يىللىق قاماق جازاسى ھۆكۈم قىلىنغانلىقىنى، لېكىن بۇنىڭ BDT قاتارلىق تەشكىلاتلار تەرىپىدىن سىياسىي جازا دەپ ھۆكۈم قىلىنغانلىقىنى ۋە ئۆزىنىڭ جامائەت پىكرىدە ئاقلانغانلىقىنى ئېيتتى. ئۇ سۈرگۈندىكى ئۆزبەكلەرنىڭ 10-ئايدا بىر قۇرۇلتاي چاقىرىپ، خەلقئارا جامائەتچىلىككە مۇراجىئەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. كەرىموۋنىڭ ئۆلۈمىدىن كېيىن ئۇنىڭ ئورنىنى باسىدىغان كىشىنىڭ سابىق باش مىنىستىر شەۋكەت مىرزايېۋ بولىدىغانلىقى ئايان بولماقتا. رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن كەرىموۋقا تەزىيە بىلدۈرگەندە، كەرىموۋ باشلىغان ھەر ئىشنىڭ داۋام قىلىشىنى ئۈمىد قىلىمىز، دەپ ئۆز مەيدانىنى ئىپادىلىدى. لېكىن ئۆكتىچىلەر بۇنىڭدىن نارازى. مۇھەممەد سالىھ بىر دىكتاتور بار ئىدى. ئۇ ئۆلدى. ئورنىغا ئۇنىڭ مۇرىتى كەلدى. كوممۇنىزم تەربىيىسىنىڭ مەھسۇلى بولغان بۇ كىشىلەرنى كەرىموۋنىڭ ئوقۇغۇچىلىرى دېيەلەيمىز. ئەگەر بۇ كونا زېھنىيەت ئۆزگەرمىسە، ئاللا ساقلىسۇن، يەنە 25 يىللىق دىكتاتورلۇق داۋام قىلىدىغاندەك قىلىدۇ، دېدى. ئۇ ۋەتىنىگە قايتىش ئۈچۈن تۈركىيە ۋە غەرب دۆلەتلىرىنىڭ قوللىشىغا ئېرىشىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ ئۆزبەك نوپۇسىنىڭ ئۈچتىن بىرىنىڭ ئۆز دۆلىتى سىرتىدا ياشايدىغانلىقىنى، تۈركىيەدىمۇ 50 مىڭدەك ئۆزبەك بارلىقىنى، بۇنىڭ ئاساسلىق سەۋەبىنىڭ ئىقتىساد ئىكەنلىكىنى، ھاكىمىيەت ئالماشسا بۇنىڭ ھەل قىلىنىدىغانلىقىنى ئىلگىرى سۈردى. مۇھەممەد سالىھنىڭ سۈرگۈندىكى ھاياتى ئۇنچە تىنچ ئۆتمىگەن. ئۇنىڭ ئېيتىشىچە، تۈركىيەدىكى 15-ئىيۇل ھەربىي سىياسىي ئۆزگىرىشىنى پىلانلىغان ۋە قوماندانلىق قىلغان فەتھۇللاھ گۈلەن 2008-يىلى كەرىموۋقا بىر مەكتۇپ يېزىپ، مۇھەممەد سالىھنى تۈركىيەدىن قوغلاش بەدىلىگە ئۆزبېكىستاندا گۈلەن مەكتەپلىرىنى ئېچىش ئىجازىتىگە ئېرىشمەكچى بولغان. ئۇ فەتھۇللاھ گۈلەنگە خەت يېزىپ، نارازىلىقىنى بىلدۈرگەن، لېكىن ئۇنىڭغا جاۋاب كەلمىگەن. مۇھەممەد سالىھ ئۆزبېكىستانلىق يازغۇچى ۋە سىياسىيون بولۇپ، 1949-يىلى ئۈرگەنچ شەھىرىدە تۇغۇلغان. 1988-يىلى ئۆزبېكىستان يازغۇچىلار بىرلەشمىسىنىڭ باش كاتىپلىقىغا سايلانغان. 1990-يىلى ئەرك دېموكراتىك پارتىيىسىنى قۇرغان ۋە رەئىسى بولغان. 1991-يىلى پىرېزىدېنتلىق سايلىمىغا قاتناشقان ۋە 12.7% ئاۋازغا ئېرىشكەن. سايلامدىن كېيىنلا ئۇنىڭ پارتىيىسى باستۇرۇلغان ۋە پارتىيە گېزىتى تاقىۋېتىلگەن. بىر مەزگىل قاماقتا ياتقان ۋە قويۇپ بېرىلگەن. 1993-يىلى ئەينى ۋاقىتتىكى تۈركىيە دۆلەت رەئىسى تۇرغۇت ئۆزالنىڭ تەكلىپى بىلەن تۈركىيەگە كەلگەن. بىر مەزگىلدىن كېيىن نورۋېگىيەگە كېتىشكە مەجبۇر بولغان. 2005-يىلى ئامېرىكىدا چاقىرىلغان ئۆزبېكىستان ئۆكتىچىلىرى يىغىنىدا ئۆزبېكىستان ھۆكۈمىتى ئۆكتىچىلىرىنىڭ رەھبىرى بولۇپ سايلانغان. Biz umut ediyoruz ki biz vatanımıza geri döneceğiz ve orada bir özgür seçimler bekliyoruz ve bu özgür seçimlere katılacağız ve inşallah kazanacağız. خىتاي تۇتۇش بۇيرۇقى چىقارغان ئۇيغۇرلارنىڭ كىملىكى ئېنىقلاندى. خىتاينىڭ خېنەن ئۆلكىسى نەنياڭ شەھەرلىك ساقچى ئىدارىسى تۇتۇش بۇيرۇقى چىقارغان تۆت ئۇيغۇردىن بەزىلىرىنىڭ كىملىكى ئېنىقلاندى. نەنياڭ شەھەرلىك ساقچى ئىدارىسى 31-ئاۋغۇست ئۇقتۇرۇش تارقىتىپ، ئايجامال روزى، ئابدۇنۇر نۇرۇللا، ئايشەم ئەكرەم قاتارلىق تۆت نەپەر ئۇيغۇردىن ئاگاھ بولۇشنى، ئۇلارنىڭ ئۇچۇرىغا ئېرىشكەن ھامان دەرھال يۇقىرىغا مەلۇم قىلىشنى تەلەپ قىلغان. ئۇقتۇرۇشتا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭ ئۈچ ئەزاسىنىڭ 20 دۆلەت گۇرۇھى يىغىنى جەريانىدا تېررورلۇق ھۇجۇمى ئېلىپ بارماقچى ئىكەنلىكى، ئالاقىدار تارماقلارنىڭ ئەھۋال ئىگىلىگەن ھامان يۇقىرىغا مەلۇم قىلىشى كېرەكلىكى بىلدۈرۈلگەن. ئۇقتۇرۇشتا ئايجامال روزى، ئابدۇنۇر نۇرۇللا ۋە ئايشەم ئەكرەمدىن ئىبارەت ئۈچ ئۇيغۇرنىڭ سالاھىيىتى بېرىلگەن بولۇپ، ئۇلارنىڭ ئاۋات ناھىيەسىنىڭ بەشئېرىق بازىرىدىن ئىكەنلىكى ۋە ئۇلارنىڭ قېچىپ يۈرۈۋاتقان كىشىلەر ئىكەنلىكى بىلدۈرۈلگەن. يەنە بىر كىشىنىڭ سالاھىيىتىنىڭ ئېنىق ئەمەسلىكى ھازىر تەكشۈرۈلۈۋاتقانلىقى بىلدۈرۈلگەن. مەزكۇر ئۇقتۇرۇش دەل بۇ يىل 4-سېنتەبىر خاڭجۇ شەھىرىدە ئۆتكۈزۈلگەن 20 دۆلەت گۇرۇھىنىڭ باشلىقلار يىغىنى ھارپىسىدا چىقىرىلغان بولۇپ، بۇ خىتاي ئىچكىرى ئۆلكىلەردىكى ئۇيغۇرلارنى قاتتىق كونترول ئاستىغا ئالغان، خاڭجۇ ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى رايونلاردا ئۇيغۇرلارغا ئائىت تىجارەت ئورۇنلىرىنى تاقىغان، ئۇيغۇرلارغا ياتاق بېرىشنى چەكلىگەن مەزگىل ئىدى. ئەركىن ئاسىيا رادىيوسى مۇخبىرى يۇقىرىقى ئۇچۇرلارغا ئاساسەن ئاۋات ناھىيەسىگە تېلېفون قىلىپ، ئەھۋال ئىگىلىگەن. نەتىجىدە ئايجامال روزى بىلەن ئابدۇنۇر نۇرىللانىڭ بەشئېرىقلىق دېھقان ئەر-ئايال ئىكەنلىكى، ئۇلارنىڭ ئۈچ پەرزەنتى بارلىقى، 2010-يىلنىڭ ئالدى كەينىدە يېرىنى سېتىپ، ئۈرۈمچىگە تىجارەت قىلىشقا كەتكەنلىكى، بۇ جەرياندا يەرلىك پىلانلىق تۇغۇت كادىرلىرىنىڭ تۆتىنچى پەرزەنتىگە ھامىلىدار ئايجامالنى ئۈرۈمچىدىن چاقىرتىپ كېلىپ، بالىسىنى مەجبۇرىي ئالدۇرۇۋەتكەنلىكى مەلۇم بولغان. نەنياڭ شەھەرلىك ساقچى ئىدارىسىنىڭ ئۇقتۇرۇشى بىلەن، بەشئېرىق بازىرىدىكى ئۇيغۇرلارنىڭ ئۇچۇرىدا بەزى زىددىيەتلىك نۇقتىلار بار بولۇپ، نەنياڭ ساقچى ئىدارىسىنىڭ ئۇقتۇرۇشىدا ئايجامال روزىنىڭ 2009-يىل 9-ئايدا چېگرادىن قانۇنسىز كىرگەنلىكى قەيت قىلىنغان. لېكىن ئاۋاتلىق بىر ئايال مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، ئايجامال روزىنىڭ ئېرى ئابدۇنۇر نۇرۇللانىڭ ئىز-دېرىكىنى قىلىپ، 2011 ياكى 2012-يىللىرىدا ئۈرۈمچىگە كەتكەنلىكىنى بىلدۈرگەن. ئىگىلىنىشىچە، ئايجامال روزى، ئابدۇنۇر نۇرۇللا ۋە ئايشەم ئەكرەملەرنىڭ نۆۋەتتىكى ئەھۋالى، ئۇلارنىڭ داۋاملىق قېچىپ يۈرۈۋاتقانلىقى ياكى تۇتقۇن قىلىنغانلىقى مەلۇم ئەمەس ئىكەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، خىتاينىڭ رادىكاللىققا، تېررورلۇققا قارشى تۇرۇشنى باھانە قىلىپ، دىندار ئۇيغۇرلارنى، دىنىي پائالىيەتلەرنى، ئوخشىمىغان سىياسىي قاراشتىكى ئۇيغۇر ئۆكتىچىلىرىنى قاتتىق باستۇرۇشى بەزى ئۇيغۇرلارنىڭ يېقىنقى يىللاردىكى يۇرت ماكانلىرىنى تاشلاپ، چەت ئەلگە قېچىشىنى كەلتۈرۈپ چىقارغان. قىرغىزىستان خىتايدىن 500 مىليون دوللار مەبلەغ كۈتمەكتە. قىرغىزىستان يېقىن كەلگۈسىدە خىتايدىن 500 مىليون ئامېرىكا دوللىرى مەبلەغ كۈتۈۋاتقانلىقىنى بىلدۈردى. تۈركىيە ئىقتىساد مىنىستىرلىقى رەسمىي تورىنىڭ 14-سېنتەبىردىكى خەۋىرىگە ئاساسلانغاندا، قىرغىزىستان ئىقتىساد مىنىستىرى قىرغىزىستاننىڭ خىتاي بىلەن بولغان ھەمكارلىقىنى كېڭەيتىشنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى، يېقىن كەلگۈسىدە خىتايدىن 500 مىليون ئامېرىكا دوللىرى مەبلەغ كۈتۈۋاتقانلىقىنى ئېيتقان. ئۇ 2015-يىلنىڭ ئاخىرىدا خىتاينىڭ قىرغىزىستاندا رۇسىيەدىنلا كېيىن تۇرىدىغان ئىككىنچى چوڭ مەبلەغ سالغۇچىغا ئايلانغانلىقىنى بىلدۈرۈپ، خىتاي بىلەن بىر سودا ۋە ئىقتىساد كېلىشىمى ئىمزالاش ئۈچۈن مۇزاكىرە ئېلىپ بېرىۋاتقانلىقىنى، بۇنىڭ بازارغا ئېرىشىش پۇرسىتى يارىتىدىغانلىقىنى ھەم زور مىقداردا مەبلەغ سالىدىغان قۇرۇلۇشلار ئۈچۈن ئىمكان يارىتىدىغانلىقىنى ئېيتقان. 30-ئاۋغۇست خىتاينىڭ بىشكەكتىكى ئەلچىخانىسى ئاپتوموبىل بومبا ھۇجۇمىغا ئۇچرىغان بولۇپ، پارتلاشتا ئاپتوموبىل شوپۇرىنىڭ ئۆلگەنلىكى ۋە باشقا ئۈچ كىشىنىڭ يارىلانغانلىقى خەۋەر قىلىنغان ئىدى. ۋەقەدىن كېيىن قىرغىزىستان خەۋپسىزلىك دائىرىلىرى ئاپتوموبىل شوپۇرىنىڭ تاجىكىستان پاسپورتى ئىشلەتكەن بىر ئۇيغۇر ئىكەنلىكىنى، بۇنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەرىپىدىن قىلىنغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىمۇ قىرغىزىستاننىڭ قارىشىنى قوللىغان ئىدى. بىراق ئۇيغۇر تەشكىلات رەھبەرلىرى خىتاي ۋە قىرغىزىستاننىڭ بىشكەكتىكى خىتاي ئەلچىخانىسىدا يۈز بەرگەن پارتلىتىش ھۇجۇمىنى ئۇيغۇرلارغا ئارتىپ قويغانلىقىغا قارىتا پىكىر قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇنىڭ ئۇيغۇرلارنى قارىلاش ئۈچۈن ئويدۇرۇپ چىقارغان بىر تۆھمەت ئىكەنلىكىنى بىلدۈرۈشكەن ئىدى. 13-سېنتەبىر بۇ ھەقتە چىققان ئاخىرقى خەۋەردە رۇسىيە ئىستىخبارات تەشكىلاتى كGB قىرغىزىستاندىكى خىتاي كونسۇلخانىسىغا قىلىنغان ھۇجۇمنىڭ ئارقىسىدا تاجىكىستان، خىتاي ۋە رۇسىيە ئىزلىرى بارلىقىنى ئېلان قىلدى. ئۆمەر ئۇيغۇر ۋەقپى پاكىستاندىكى ئۇيغۇرلار ۋە يەرلىكلەرگە قۇربانلىق گۆش تارقىتىپ بەردى. پاكىستاندىكى ئۆمەر ئۇيغۇر ۋەقپى قۇربان ھېيتتا ساخاۋەت پائالىيەتلىرىنى داۋاملاشتۇردى. يەرلىك كىشىلەرگە ۋە ئۇيغۇرلار باشچىلىقىدىكى كۆچمەن مىللەت كىشىلىرىگە قۇربانلىق گۆش تارقىتىپ بەردى. پاكىستاندىكى ئۆمەر ئۇيغۇر ۋەقپى قۇربان ھېيتتا ساخاۋەت پائالىيەتلىرىنى داۋاملاشتۇردى. يەرلىك كىشىلەرگە ۋە ئۇيغۇرلار باشچىلىقىدىكى كۆچمەن مىللەت كىشىلىرىگە قۇربانلىق گۆش تارقىتىپ بەردى. بۇ ھەقتە زىيارىتىمىزنى قوبۇل قىلغان ئۆمەر ئۇيغۇر ئەپەندى ھېيتنىڭ بىرىنچى كۈنى ئافغانىستان ۋە گىلگىت رايونىدىكى ئۇيغۇرلارغا قۇربانلىق يەتكۈزۈپ بەرگەنلىكىنى، بەش كالىنىڭ گۆشىنىڭ 250 ئائىلىگە يەتكۈزۈلگەنلىكىنى بىلدۈردى. ئۇنىڭ ئېيتىشىچە، ھەر يىلى ھېيتنىڭ ئىككىنچى كۈنى ئىجتىمائىي قۇربانلىق پائالىيىتى بار بولۇپ، بۇ يىلمۇ ئىنتايىن ياخشى ئۆتكۈزۈلگەن. ئۇيغۇرلار ۋە يەرلىك يوقسۇل ئائىلىلەردىن بولۇپ، 300-400 ئائىلىگە قۇربانلىق گۆش تارقىتىپ بېرىلگەن. ھېيتنىڭ ئۈچىنچى كۈنى پاكىستاندىكى ئافغانىستانلىق ۋە تۈركمەنىستانلىق كۆچمەنلەرگىمۇ گۆش ئەۋەتىلگەن. ئۆمەر ئۇيغۇر ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، بۇ خەير-ساخاۋەت پائالىيەتلىرى تۈركىيەدىكى ئىھاھا ئىنسانپەرۋەرلىك ياردەم فوندى جەمئىيىتى قاتارلىق ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ماددىي ياردىمى ئاستىدا ئېلىپ بېرىلغان. ئۇ گېرمانىيەدىكى دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى ئۇيغۇرلارغا ۋە تۈركىيەدىكى ھىدايەتۇللا ئوغۇزخانغا بۇ پائالىيەتلەر مۇناسىۋىتى بىلەن ئالاھىدە رەھمىتىنى بىلدۈرىدىغانلىقىنى ئېيتتى. قەيسەرىدىكى ئۇيغۇرلار توپلىشىپ ھېيت پائالىيىتى ئۆتكۈزدى. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلار ھەر خىل پائالىيەتلەر بىلەن قۇربان ھېيتنى تەبرىكلەشكەندەك، تۈركىيەنىڭ قەيسەرى شەھىرىگە ئورۇنلاشقان نەچچە مىڭلىغان ئۇيغۇرمۇ توپلىشىپ ھېيت پائالىيىتى ئۆتكۈزدى. ھېيت پائالىيىتىدە قىلىنغان دۇئا قەلبلەرنى ئېرىتتى، كۆزلەرنى ياشلىدى. يېقىنقى بىر نەچچە يىللاردىن بېرى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلۇمىدىن قېچىپ، نۇرغۇن جاپا-مۇشەققەتلەر بىلەن تۈركىيەگە كەلگەن ئۇيغۇرلار تۈركىيە ھۆكۈمىتى ۋە خەلقىنىڭ قۇچاق ئېچىشى بىلەن تۈركىيەنىڭ قەيسەرى شەھىرىگە ئورۇنلاشتۇرۇلغان ئىدى. ئۇلار بۇ يەرگە ئورۇنلاشتۇرۇلغاندىن كېيىن تۇرمۇش، ئوقۇ-ئوقۇتۇش ۋە دىنىي ئىبادەتلەرنى قىلىش قاتارلىق جەھەتلەردىن ئەركىن مۇھىتقا ئېرىشكەن بولسىمۇ، لېكىن قەلبىدىكى ۋەتەنگە بولغان سېغىنىش، ئاتا-ئانا، ئۇرۇق-تۇغقان ۋە پەرزەنتلىرىدىن ئايرىلغان ھىجران-پىراقىدا روھىي جەھەتتىن تولىمۇ پەرىشان ئىدى. بۇ يىلقى ھېيت ئۇلارنىڭ بۇ روھىي سىقىلىشلىرىغا بىر ئاز تەسەللى بەردى. ھېيتنىڭ بىرىنچى كۈنى ئەتىگەندە نەچچە مىڭلىغان ئۇيغۇر مۇھاجىرلار ھېيت شادلىقىغا چۆمگەن ھالدا ئۆزلىرى تۇرۇۋاتقان ئائىلە قورۇسىدىكى مەسچىتتە ئۇيغۇر ئىمامنىڭ يېتەكچىلىكىدە ھېيت نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، توپلاشقان ھالدا ئۆزئارا ھەممە ئۆيلەرگە پەتىلىشىپ، بۇ مۇبارەك ھېيتنى تەبرىكلەشتى. ئۇندىن باشقا چوڭ سورۇن ھازىرلاپ، قۇرئان تىلاۋەت قىلغاندىن كېيىن ۋەز-نەسىھەتلەر قىلىندى ۋە ۋەتەننى، ئۇرۇق-تۇغقانلارنى سېغىنغانلىقلىرىنى تىلغا ئېلىپ، ۋەتەندە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلۇمىدا قالغان، تۈرمىلەردە قىيىن-قىستاقلارغا ئۇچراۋاتقان قېرىنداشلارنىڭ تېزراق بۇ زۇلۇمدىن قۇتۇلۇشىنى، شۇنداقلا ئاللاھتىن پات پۇرسەتتە ۋەتەندىكىلەر بىلەن جەم بولۇشقا مۇۋەپپەق قىلىشىنى تىلەپ دۇئا قىلىشتى. دۇئالار قەلبلەرنى ئېرىتتى، كۆزلەرنى نەملىدى. في شرق تۈركىستان. تۈرمە كاپىر خىتايلارنىڭ تۈرمىلىرىدە قىينىلىۋاتقان، ئاھ چېكىۋاتقان ئاچا-سىڭىل ھەمشىرىلىرىمىزنى، ئۇستازلىرىمىزنى زۇلۇمدىن قۇتقازسىلا يا ئاللا. كاپىر خىتايلارغا ئۆزىنى كۇپايە قىلسا يا ئاللا. بىز ئۆز ئۆيىمىزگە ئىگە بولالمىدۇق يا ئاللا. خوتۇنىمىزغا ئىگە بولالمىدۇق يا ئاللا. قىزلىرىمىزغا ئىگە بولالمىدۇق يا ئاللا. يا ناسىرلار يا. برحمتك يا أرحم الراحمين. گۇاڭدۇڭدا خەلق سايلىغان كەنت ئەمەلدارىنى قوللاش نامايىشى باستۇرۇلدى. خىتاينىڭ گۇاڭدۇڭ ئۆلكىسى لۇفېڭ شەھىرى ۋۇكەن كەنتىنىڭ ئاھالىلىرى ئۆزلىرى سايلىغان كەنت مۇدىرىنىڭ پارىخورلۇق جىنايىتى بىلەن جازالىنىشىغا قارشى نامايىش قىلدى. نامايىش ساقچىلارنىڭ باستۇرۇشىغا ئۇچرىدى. خىتاينىڭ گۇاڭدۇڭ ئۆلكىسى لۇفېڭ شەھىرى ۋۇكەن كەنتىنىڭ ئاھالىلىرى ئۆزلىرى سايلىغان كەنت مۇدىرىنىڭ پارىخورلۇق جىنايىتى بىلەن جازالىنىشىغا قارشى نامايىش قىلدى. نامايىش ساقچىلارنىڭ باستۇرۇشىغا ئۇچرىدى. ساقچىلار بىلەن نامايىشچىلار ئارىسىدىكى توقۇنۇشتا نۇرغۇن كىشى يارىلاندى. دائىرىلەر نامايىشقا يېتەكچىلىك قىلغان 13 كىشىنى قولغا ئالغاندىن كېيىن، يەنە بەش كىشىگە تۇتۇش بۇيرۇقى چىقاردى. 13-سېنتەبىر سەيشەنبە ئەتىگەندە ساقچىلار ۋۇكەن كەنت ئاھالىلىرىنىڭ نامايىشىنى باستۇرۇش ئۈچۈن كاۋچۇك ئوق ۋە ياش بومبىسى قوللانغان. كەنت ئاھالىلىرى بولسا تاش كېسەكلىرى بىلەن قارشىلىق بىلدۈرگەن. شۇ كۈنى لۇفېڭ شەھەرلىك ساقچى ئىدارىسى ۋۇكەن كەنتىدىكى 13 كىشىنىڭ ئاممىۋى تەرتىپ ۋە قاتناش تەرتىپىگە بۇزغۇنچىلىق قىلغانلىقى ئۈچۈن قولغا ئېلىنغانلىقىنى ئېلان قىلغان. چارشەنبە كۈنى ساقچىلار يەنە بەش كىشىگە تۇتۇش بۇيرۇقى چىقارغان ۋە ئۇلارنىڭ ھەر بىرىنىڭ يىپ ئۇچىنى تەمىنلىگەنلەر ئۈچۈن 100 مىڭ سوم مۇكاپات بېرىدىغانلىقىنى جاكارلىغان. ئىگىلىنىشىچە، 2011-يىلى دېھقانلارنىڭ يەرلىرىنى سېتىۋېلىش مەسىلىسى سەۋەبلىك بۇ كەنتتە زور نارازىلىق نامايىشى پارتلىغان. 2012-يىلى كەنت ئاھالىلىرى دېموكراتىك سايلام بويىچە لىن زۇليەن ئىسىملىك كىشىنى كەنت مۇدىرلىقىغا سايلىغان. بۇ ئىش چەت ئەل تاراتقۇلىرىنىڭ كۈچلۈك دىققىتىنى تارتقان. بۇ يىل 6-ئايدا دائىرىلەر لىن زۇليەننى پارا ئېلىش جىنايىتى بىلەن ئەيىبلەپ قولغا ئالغان ۋە 15-ئاۋغۇست سوت ئېچىپ، 3 يىل 1 ئايلىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلغان. بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى گۇاڭدۇڭ ئۆلكىسىنىڭ ۋۇكەن كەنتىگە نامايىش ئەھۋالىنى خەۋەر قىلىش ئۈچۈن بارغان خوڭكوڭ گېزىتى جەنۇبىي خىتاي سەھەر گېزىتىنىڭ مۇخبىرلىرىنى قولغا ئالغان ۋە ئۇلارنى قوغلاپ چىقىرىۋەتكەن. بۇ مۇخبىرلارنىڭ ئېيتىشىچە، ئۇلار تۇتقۇن قىلىنغاندا يۈكۈندۈرۈلۈپ ئولتۇرغۇزۇپ قويۇلغاندىن سىرت يەنە ساقچىلاردىن تاياق يېگەن. بەزى ساقچىلار ئۇلارنى تەپكەن. ئامېرىكا بىلەن رۇسىيە سۈرىيەدە ئۇرۇش توختىتىش كېلىشىمى تۈزگەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا بىلەن رۇسىيە سۈرىيە تىنچلىق سۆھبىتىنى قايتا باشلاشتا بىردەكلىك ھاسىل قىلىپ، ھەربىي ھەمكارلىق ئورنىتىشقا قوشۇلغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى جون كېررى بىلەن رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروۋ جۈمە كۈنى جەنۋەگە يېتىپ كېلىپ، سۈرىيە مەسىلىسى سۆھبىتىنى باشلىغان ئىدى. شەنبە كۈنى ئىككى دۆلەت جەنۋەدە سۈرىيەدە 5 يىل داۋاملاشقان ئۇرۇشنى توختىتىشقا دائىر بىر پىلان لايىھىسىنى ئېلان قىلدى. ئىككى تەرەپ بىرلىكتە ئاچقان ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدىن ئىگىلىنىشىچە، ئەگەر ھەممە ئىش پىلان بويىچە بولسا، 12-سېنتەبىردىن باشلاپ سۈرىيەدە ئۇرۇش توختايدىكەن. ئامېرىكا ۋە رۇسىيە ئۇرۇش توختىتىش كېلىشىمى ھاسىل قىلغان بولۇپ، ئىككى دۆلەت سۈرىيەدە 5 يىلغا سوزۇلغان يۈز مىڭلىغان كىشى ھاياتىدىن ئايرىلغان ئىچكى ئۇرۇشنى سىياسىي يول ئارقىلىق ھەل قىلىشنى خالايدىكەن. ئامېرىكا ۋە رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىرى جەنۋەدە كېچىلەپ سۆھبەت ئۆتكۈزگەندىن كېيىن، ئىككى دۆلەتنىڭ ھەربىي ئىشلاردا ھەمكارلىق ئېلىپ بېرىشقا قوشۇلىدىغانلىقىنى بىلدۈرگەن. جون كېررىنىڭ بىلدۈرۈشىچە، ئەگەر بۇ كېلىشىم ئەمەلىيلەشسە، ئامېرىكا ۋە رۇسىيە ھەربىي ھەمكارلىقنى قانات يايدۇرۇپ، سۈرىيەنى بېسىپ ياتقان شامنى فەتھ قىلىش فرونتى، يەنى غەلىبە فرونتى، ئىسلام دۆلىتى ۋە ئەل قائىدىگە قاراشلىق تەشكىلاتلارغا ئورتاق زەربە بېرىدىكەن. ئىگىلىنىشىچە، ئىككى دۆلەت ئىستىخبارات ئورگانلىرى ئۆزئارا ئۇچۇر ئالماشتۇرۇپ، زەربە بېرىش نىشانلىرىنى بېكىتىشنى مەسلىھەتلىشىدىكەن. تۈركىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، 8-سېنتەبىر كەچ تۈركىيە دۆلەت رەئىسى ئەردوغان رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن بىلەن تېلېفوندا كۆرۈشكەن. كۆرۈشۈشتە ئىككى دۆلەت مۇناسىۋىتى ۋە سۈرىيە مەسىلىسى مۇزاكىرە قىلىنغان. سۆھبەتتە تۈركىيە سۈرىيەدە داۋاملاشتۇرۇۋاتقان فىرات قالقىنى ھەرىكىتىمۇ تىلغا ئېلىنغان بولۇپ، ئەردوغان جارابلۇس ۋە ئەل رايلىقلارنىڭ تۈركىيەدىن ئۆز يۇرتلىرىغا قايتىۋاتقانلىقىنى، ھەلەبتە تېزدىن ئۇرۇش توختىتىشنى ئىشقا ئاشۇرۇشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ ھەپتىلىك ئىستىقلال خەۋەرلىرى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر قېتىمقى پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابىي ئاللاھقا تاپشۇرىمىز. شۇنداق قىلىپ پروگرامما ئاخىرىدا ئېكران ئارقىسىدىكى بارلىق خىزمەتداشلىرىمغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.